اتا كاب سومال تفليا رئيسا زخالت هاجر كتكون تدلي رئيس محدار الصوماليلاند ابز حلفك ارا معلتات عود بريزيدنتاو مرجع دحر مكيادا امباسادر حبرات منقسات امريكا اب سومال ريتشارد اتش ريلين ميجر جنرال بريان كاشمانن زمرحو لعلواي الاخ امريكا نابتا هاجر مبصح كم زكايدن مثل علوات سبسلطانه هاجر كم زتين تغاليصو اتني امريكا لعلواي جوجل الاخ مستي كاب سلطانو زئلا زلو بريزيدنت موسى به عبدي كراخبن كله بدحر ادما مستي بريزيدنت الصوماليلاند كون تمريص زلو عبد الرحمن محمد عبد الله ايرو ابر سكتما هارغيسا تراخيبو زتيو مسرت صبصاب امباسا امريكا اب صومال اتجوجل الاخ نخلت يمرحت الصوماليلاند سلاماون ديمقراسياون مرجع بمكيادهم انكو حقوسكم كبلن كله اب قرن افريقيا سلام مرغان بلصغنا نمسغام اب زلو عدلات املكيتهم دما كم زتيو تغاليصو مرز بريزيدنت الصوماليلاند عبد الرحمن محمد عبد الله ايرو بتويتر اب زرغحو صحف لومي مسكبور امباسادر رايلن ميجر جنرال كاشمانن زمرح العلواي الاخ امريكا تراخيبه ابزوباو صتا مسغام ديمقراسي كومدما امونغو سوماليلاندن منغست امريكان متحبار زكايدلم مديات نمحيال حويسكا او وسنت غدايات وصيتاوي زخونه زته اكايده از صمدوزي اب قرن افريقيا نسلام مرغا متحبارن معبالن زلنا حبراو توفاينت زنصبارق يلو اتني حبرات منغستات امريكا العلواي غجل الاخ بامباسادر امريكا اب امباسادر ريتشارد اتش رايلي اكونت تمرحه ازازي از امريكا افريقيا وي افريكوم ميجر جنرال كاشمان كومدما لعلو دبلوماسياتاتن وتهدراوያን سبسلطانن امريكا زحقوفي نيرو بوغن امباسا امريكا بزوص حبريتا اتعدت ام معباي دبلوماسياون صتاون ركب سوماليلاندن امريكان زتكوره كم زنبره ابتزوبا سلامن مرغا ان معقاب حبراو ربحات مخانه زنصبار كم زنبره وانت غاليصو لوخ امريكا سوماليلاند بدرجه عالم كوم موديل ديمقراسياو محدرا اتزوبا زنقد غلصن تامانن زلو مسرح مرچا اكايدا بمبالون كم زنقاده تغاليصلا سعود عرب زمدبرو ماكل سب اوريديتن متحجازن نغوس سلمان اب ايرترا بالبصر زبهالو غجله حكايم زغبرو زلو سب اوريديت بمقصال حجون اب زبا دبوب نلعلي 400 زيغاتات مطبحتي حبل عيني كم زكايده تغليصو اتم بناي ريديت تكال نغوس سلمان ماكل سب اوريديتن متحجازن زتمولو غجله حكايم البصر اب موكسو هوسبيتال زبا دبوب كملا اتزوبا زمصو 400 زيغاتات مطبحتي حبل عين اكايدوم لمالو ابتو وفري حفشاو مرمرا كاب استخايدلهم 3000 زيغاتات 400 ناي نباب منصرك وهابن كله 400 شوعتن مطبحتي زد اليوم زنبره زيغاتات دما بناصه مطبحتي كم زكايدلهم تغاليصو مطبحتي استغبرلهم زيغاتات بسنك حبلا تشفينو زصنحه ناي مراي عقم مملاسو زتسمعهم حاجز بمغلاص سلتي بناصه استوهبهم اغلغلوت مسغانا اقربهم يوم ابتو وفري 5 دكتورات زركبوهم 10 شوعته كيلاتات كاب سودانن سعود عربن كم استساتفو زغلصا اكايت غجله حكاي مال بسر دما نتب وغن ايرترا استغبرلهم متحبار مسغانو مغربم غجله حكاي مال بسر اقدمون كاب 15 كساب 22 لكاتيت 2024 ابزوبا دبوب 420 زيغاتات تمساسال مطبحتي اكايدم زنبرو خوينم زحلفه قرب اوان كا ابزوبا عنسباون تمساسال حكمناو دغف هيبم نيرميم مسرتا منغستاو معكن زينا سعود عرب وصي زلو حبريتا دما اتي تبغسو اكال نايت نكسنت سعود عرب بناي ريديت تكالاتا بلا بستفلالي هاجرات بصقامات عين الساقيو تحت اتاو زلوم حومات نمحجاز التكايده زلا بروجكتات مخانه تغاليصو ኢትዮጵያ ክልል አምሐራ በሰንክ መጥቃዕታት ናይ ሰብ አልቦ ነፈርቲ ሞት ሲቪላውያን አመና ይዛይድ ምህላው ተገሊጹ መሰረት ወፂ ዘሎ ጸብጻብ ድማ ኣብ ክልል አምሐራ ኣብ ኢትዮጵያ አሚያዝያ 2023 ኩናት ካብ ዝጀምር ንድሓር በሰንክ መጥቃዕቲ ናይ ድሮናት ሞት ሲቪላውያን አመና ከም ዝዛየደን ኣብ ዝተፈላልዩ ከባቢታት ከኣ ስድራቤታት በከቢድ ዝጉዳሉ ኩነታት ተፈጢሮ ምህላው ተሓቢሮ ነዛ መልኪቶ ጀርመናዊ ማዕከን ዜና ዶቼ ቬለ ዘርጊሕዎ ኣብ ዘሎ ጸብጻብ ካብ ገዞም ንዕዳጋ ኢሎም ዝወፁ منسيات بهندبت بناي درون متقعتي نابغوزهم زي ملسلو كونتات تفطيرو كام زلون بحموش تحدار حنتي درون اب حده عداغا اب زبست زبهال بوتا متقعته دحر مفصامه ودانا حنتك على محتد زكايدولا اد زركبوم 43 سيفيلاوያን هيوتم كم سانون سيفيلاوያን كاغداي تدغاغا متقعتي يخون مهلاوان اذا معكن غليصا ابتيت متقعته استخايدلو معالتي درونات 3 غزيه متقعتي اب عداغا كبابي اب كباب مباتا بيت تمرتن ماكل
ጥዕናን ከም ዝፈጸማ ድምር በቲ መጥቃዕቲ ህይወቶም ሳኑ ኸኣ 51 ከም ዝበጽሕ እውን ጸብጺባላ ሓደ ኣሜሪካ ዝመደበሮ ፕሮጀክት መረዳእታ ኣቀማምጣን ፍጻመታት ዕጥቃዊ ግጭትን ዝበሃል ትካል ብዛዕባ እዚ ኣብ ክልል ኣምሓራ ዘሎ ግጭት ኣመልኪቱ ዘርጊሕዎ ኣብ ዘሎ ጸብጻብ ብመሰረት እዛ ማዕከን ኣቕሪባቶ ዘላ መረዳእታ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ናይቲ ክልል ምስቲ ዘሎ ኩናት ብዝተሓዝ 54 ናይ ኣየር መጥቃዕቲ ከም ዝተፈጸመ ካብዚ እቲ 52 ብድሮናት ከም ዝተኻየደን 449 ግዳያት ከም ዝገበረ ይሓቢሩ መንግስቲ ኢትዮጵያ ግን ንሲቪላውያን ዕላማ ይገብር ከም ዘየሎ ብምግላጽ ነቲ ብዝተፈላለዩ ትካላት ዝወጽእ ጸብጻባት ክነጽግ እንከሎ እቶም ዝዋግኦም ዘሎ ጉጅለታት ድማ ኣኽርርቲ ጉጅለታት እዮም ንዕኦም ድማ ኢና ብድሮናት ነጥቅዕ ዘለና ብምባል እዩ መልሲ ዝህብ ኣብ ሱዳን ኣብ መንጎ ሰራዊት እቲ ሃገርን ሓይልታት ቁልጡፍ ደገፍን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ካብ ወጻኢ ሃገራት ብገንዘብ ተዓሲቦም ኣብ ጎና ሓይልታት ቁልጡፍ ደገፍ ዝዋግኡ ብርክት ዝበሉ ወጻእተኛታት ከም ዘለዎ ሰራዊት ሱዳን ከምኡ ድማ መንግስቲ ሱዳን ይኸስስ ኣብ ዘለወሉ ግዜ ሃገረ ኮሎምቢያ ዜጋታታ ከምኡ ዕሱባት ኣብ ኩናት ሱዳን ምውግኦም ይቕሬታ ሓቲታ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኮሎምቢያውያን ብገንዘብ ተዓሲቦም ኣብ ጎና ሓይልታት ቁልጡፍ ደገፍ ንኽዋግኡ ናብ ሱዳን ይመጹ ከም ዘለውን ድሮውን ኣብቲ ኩናት ዝተቆትሉ ከም ዘለዎ ዝገልጽ ጸብጻባት ድሕሪ ምውጽኡ ከምኡውን ስድራ ቤታቶም ድሕሪ ምዝረቡ እቲ ብጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ዝምራሕ መንግስቲ ሱዳን ነዚ ናይ ዕሱባት ምትእታው ዘለዎ ተቃውሞ ብምግላጽ ማሕበረሰብ ዓለም ክኹንኖ ጻውዒት ኣቕሪቡ ነይሩ እዩ እታ ዜጋታታ ኣብ ጎኒ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ተዓሲቦም ከም ዝተዋግኡ ተረጋጊጹ ዘሎ ኮሎምቢያ ድማ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ክልተ ግዜያ ንመንግስቲ ሱዳን ይቕሬታ ሓቲታ ዘላ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኮሎምቢያ ሉዊስ ጂልቤርቶ ሙሪዮ ናብ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ሱዳን ዓሊ ዩሱፍ በመደዋል ዜጋታት ኮሎምቢያ ኣብ ጎና ሓይልታት ቁልጡፍ ደገፍ ተዓሲቦም ምውግኦም ይቕሬታ ድሕሪ ምሕታት እቶም ተዓሲቦም ኣብቲ ኩናት ዝተሳተፉ ናብ ኮሎምቢያ ዝምለሱሉ መንገዲ ከም ዘተየ ተሓቢሩ ነይሩ እዩ በሰንበት ድማ ኣምባሳደር ኮሎምቢያ ኣብ ግብጺ ኣን ሚላና ኣምባሳደር ሱዳን ኣብ ግብጺ ብኣካል ረኺባ ይቕሬታ ሓቲታላ በዚ ኸኣ ኣብ ውሽጢ 24 ሰዓታት ኮሎምቢያ ንሱዳን ክልተ ግዜያ ይቕሬታ ሓቲታ ተዘላ እታ ኣምባሳደር ኮሎምቢያ ኣብ ግብጺ ብዛዕባ እቲ ዘሎ ኩነታት ኣብ ዝሃበቶም መግለጺ ንምትእታው ዕሱባት ኮሎምቢያውያን ኣብ ኩናት ሱዳን ዘይቅቡልን ዘይሕጋውን ኢላ ድሕሪ ምንጻግ እቶም ኣብዚ ተግባር ዝተሳተፉ ናብ ኮሎምቢያ ዝምለሱሉ መንገዲ ክዝተየሉ ምዃኑ እውን ገሊጻ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ሱዳን ዓሊ ዩሱፍ ብወገኑ ብምዕሳብ ኮሎምቢያውያን ኣብ ኩናት ሱዳን ኣመና ከም ዝተገረመን ከም ዝሓዘነን ድሕሪ ምግላጽ ምስ መንግስቲ ኮሎምቢያ ብምትሕባር እቶም ኣብዚ ተግባር ተሳቲፎም ዘለዉ ዜጋታት ተታሒዞም ናብ ኮሎምቢያ ዝምለሱሉ መንገዲ ክስርሓሉ ክጽዕር ምዃኑ ገሊጹ ዝሓለፈ ወርሒ ኣብ ጎኒ ሰራዊት ሱዳን ኮይኖም ዝዋግኡ ዘለዉ ሕቡራት ዕጡቓት ጉጅለታት ንሓይልታት ቁልጡፍ ደገፍ ንምድጋፍ ብመንገዲ ሊብያ ኣቢሉ ዝኣቱ ንዝነበረ ቃፍላይ ኣድብዮም ድሕሪ ምጥቃዕ ምስ ገለ ካብቶም ሬሳታት نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم